ڳنے دے ریٹ دے حوالے نال اڄ کل جیڑھے ڳالھیں سݨدے پیوں، میکوں نہیں لڳدا کہ کسانیں کوں جیڑھا ہے ہیں سال وی ڳنے دا کوئی چنڳا ریٹ ملے، کیونکہ پچھلے سال وی وݙے احتجاج کیتے ڳن کہ ڳنے the rate 750 روپے، 700 روپے کیتا ونڄے۔ جیں حساب دے خرچے ہن، ڈی اے پی تساں ݙیکھ گھنو کہ 17,000 دی ملدی پئی ہے، سونا یوریا 4500-4600 روپے دا ملدا پئے۔ کسان دے اتنے خرچے ہن کہ میں سمجھداں 700 روپے، 750 روپے وی ڳنا ہووے، ولا وی ہوندے خرچے ونڄ تے پورے تھیون۔ لیکن تاریخ گواہ ہے کہ نون لیگ دی حکومت جݙاں وی آئی ہے، کسانیں کوں تباہ کر تے ہیں نے رکھ ݙتے۔ کہیں تساں ݙیکھ گھنو نون لیگ دی حکومت وچ کسان خوشحال تھیا ہووے تاں۔ تساں کݨک the rate ݙیکھ گھنو، پھٹی the rate ݙیکھ گھنو، ساریں the rate ݙیکھ گھنو، ریٹ اتھاں ہی کھڑن۔ لیکن جیڑھے کھاد ہن، جیڑھے سپرے ہن، جیڑھے انہیں دے خرچ تھیندے، انہیں the rate double, ترے سے دگنا یعنی کہ تھی ڳئے، لیکن ریٹ جیڑھا ہے کسانیں کوں ولا وی اوہا ݙیندے پن۔ میں گزارش کریساں وزیر اعلیٰ مریم نواز صاحبہ کوں کہ تساں اونویں اکھیندو کہ اساں جیڑھا ہے کسانیں دے جیڑھے نا حق دے وچوں، لیکن کسان بیچارے رلیے پن۔ اور کسانیں کوں وی میں ہک پیغام ݙیساں کہ تساں جیڑھا 2.5، 2.5 لکھ روپے ایکڑ کمند دا جوا کھیݙ تے گھندو، ہک جوا ہے بھئی، کیا پتہ اڳلے سال ریٹ تھی ونڄے۔ اے تہاݙی وی زیادتی ہے۔ اگر تساں ہیں ریٹ تے گھنسو، صاف ظاہر ہے آخر وچ تساں کروڑاں روپے دا قرضہ ہی اور نقصان ہی چاوݨا ہے۔ تے لہذا میں وزیر اعلیٰ صاحبہ کوں اے گزارش کریساں، خدارا کسانیں تے رحم کرو۔